ینگ ڈاکٹرز ایسوسی ایشن پاکستان ءِ صدر ڈاکٹر عاطف مجید ءَ 17 جنوری 2025 بروز جمعہ ءَ تیوگیں ملک ءِ سرکاری ہسپتالاں صبح ءِ 9 ءَ بگر 11 بج داں 2 کلاک ءِ واستہ او پی ڈی سروس ءَ چہ ٹوکن بائیکاٹ ءِ جار جتگ۔ ربالک ءَ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءَ گوشتگ، بلوچستان ءِ حکومت ءَ اگاں جیڑہ گیشگیوار نہ کت، گڑا دیمے ہپتگ ءَ چہ تیوگیں پاکستان ءِ سرکاری ہسپتالانی او پی ڈیز ءِ بائیکاٹ کنیں۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن پاکستان ءِ صدر ڈاکٹر عاطف مجید ءَ 17 جنوری 2025 بروز جمعہ ءَ تیوگیں ملک ءِ سرکاری ہسپتالاں صبح ءِ 9 ءَ بگر 11 بج داں 2 کلاک ءِ واستہ او پی ڈی سروس ءَ چہ ٹوکن بائیکاٹ ءِ جار جتگ۔ ربالک ءَ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءَ گوشتگ، بلوچستان ءِ حکومت ءَ اگاں جیڑہ گیشگیوار نہ کت، گڑا دیمے ہپتگ ءَ چہ تیوگیں پاکستان ءِ سرکاری ہسپتالانی او پی ڈیز ءِ بائیکاٹ کنیں۔